السلام جی، شکریہ۔ 104 سالہ تاریخ وچ پہلی دفعہ ہے کہ کہیں ہک عورت تے سٹیپ چایا کہ میں سٹیپ اختیار کیتا ہے۔ تے نامزد وی کیتا ہے، ݙو وݙے گروپ ہن اتھوں دے، انہاں نامزد کیتا ہے میکوں۔ اور انشاءاللہ فیمیل جیڑھیاں ہن انہاں واسطے میں ضرور کم کریساں، نوجواناں واسطے وی کریساں، اور جتنے اتھاں کچہری اچ ہن وکلا دی فلاح و بہبود واسطے میرا مقصد ہے آوݨ دا۔ جی مشکلات تاں کوئی نہیں، لیکن آکھا ویندا ضرور پیا ہے کیونکہ اپوننٹس اے آہدن ڳالھ، ایسی کوئی مشکل ڳالھ کونی، کیونکہ میں ایں توں پہلے پولیٹیکل ورکر رہ چکی ہاں۔ اور میں ڄاݨدی ہاں کہ ٻہوں سارے کم ایہو جہے ہوندن جیڑھے کراوݨے ہوندن، اور وکلا دی فلاح و بہبود، کالے کوٹ دی عزت واسطے میں کم کریساں انشاءاللہ۔ اور میرے خیال وچ اڄ تاں ثابت کیتا ہے کہ عورتاں مرداں توں پچھوں کوئی نہیں۔ ہاں، بالکل۔ بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ جی ناظرین، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز، اور میں تہاݙا اپݨا میزبان رضوان حسین۔ ناظرین، ایں ٹائم میں موجود ہاں مدینۃ الاولیاء ملتان شریف کچہری بار دے وچ، اور ساݙے نال جیڑھی شخصیت، جیڑھی ہستی ساݙے نال موجود ہے، یقیناً سیدہ بشریٰ نقوی صاحبہ موجود ہن۔ آپ صدر دے امیدوار ہن، الیکشن لڑݨ واسطے ویندے پئے ہن، اور انہاں کولوں ڄاݨسوں، کیونکہ پہلی دفعہ ملتان کچہری بار the history وچ کوئی خواتین، کوئی عورت جیڑھی ہے صدر دا الیکشن لڑدی پئی ہے، تاں انہاں نال گفتگو وی کریسوں، انہاں دے کول ڄاݨسوں کہ کیا جذبات ہن، کیسا مطلب ہے کہ لوگاں دا رسپانس ملدا پیا ہے، تمام گفتگو انہاں نال کریسوں۔ السلام علیکم میڈم۔ جی وعلیکم السلام جی، شکریہ۔ 104 سالہ تاریخ وچ پہلی دفعہ ہے کہ کہیں ہک عورت تے سٹیپ چایا کہ میں سٹیپ اختیار کیتا ہے۔ تے نامزد وی کیتا ہے، ݙو وݙے گروپ ہن اتھوں دے، انہاں نامزد کیتا ہے میکوں۔ اور انشاءاللہ فیمیل جیڑھیاں ہن انہاں واسطے میں ضرور کم کریساں، نوجواناں واسطے وی کریساں، اور جتنے اتھاں کچہری اچ ہن وکلا دی فلاح و بہبود واسطے میرا مقصد ہے آوݨ دا۔ میڈم، سب توں پہلے تے ڳالھ ہے کہ پہلی دفعہ، جیویں کہ تساں ݙسیا ہے کہ اتنی ہسٹری they وچ اڄ تک کوئی خواتین جیڑھی ہے بطور صدر ملتان دے کچہری بار واسطے، تے کتنی مشکلات تھیندی پئی ہے خواتین ہووݨ دے ناطے نال؟ جی مشکلات تاں کوئی نہیں، لیکن آکھا ویندا ضرور پیا ہے کیونکہ اپوننٹس اے آہدن ڳالھ، ایسی کوئی مشکل ڳالھ کونی، کیونکہ میں ایں توں پہلے پولیٹیکل ورکر رہ چکی ہاں، اور میں ڄاݨدی ہاں کہ ٻہوں سارے کم ایہو جہے ہوندن جیڑھے کراوݨے ہوندن، اور وکلا دی فلاح و بہبود، کالے کوٹ دی عزت واسطے میں کم کریساں انشاءاللہ۔ اور میرے خیال وچ اڄ تاں ثابت کیتا ہے کہ عورتاں مرداں توں پچھوں کوئی نہیں۔ ہاں، بالکل۔ اچھا، اے ݙسیسو کہ الیکشن لڑݨ دا فیصلہ تساں کیوں کیتا؟ کیڑھی ایسی چیز ہے جیڑھی تہاکوں، جنہیں مجبور کیتا کہ میں الیکشن لڑاں اور صدر بݨاں؟ کیڑھے ایسے کم ہن جیڑھے کہ دیگر لوگ نہیں کر سکدے؟ ٻہوں سارے مسائل ایسے ہوندن کہ اساں مشورے ݙیندے ہیں لیکن اوندے تے عمل نہیں تھیندا، کیونکہ الیکشن توں پہلے جیڑھا ہے ٻہوں سارے وعدے کر کے جیڑھے اوں سیٹ تے پہنچدے نے، اوندے بعد انہاں دے او وعدے پورے نہیں تھیندے۔ میں کوشش کریساں کہ گورنمنٹ دے لیول تک ونڄ کے اور لوگاں واسطے کوئی انہاں دی فلاح و بہبود، اور میں اتھاں اے ضرور ݙسیساں کہ ٻہوں ساری ایسی چیزاں ہن جنہاں تے ورک کرݨ والا ہے، خاص طور تے ساݙی اپݨی وکلا کمیونٹی واسطے اور فیمیل واسطے، نوجواناں واسطے جیڑھا کم نہیں تھیا اڄ تک، میں او کوشش کریساں اوندے تے پورا اتراں۔ اور ٻہوں ساری ایسی چیزاں ہن میرے مائنڈ وچ ہن، میں انشاءاللہ جیڑھلے ساݙی کوئی سپیچ ایسی ہوسی، میں منشور اپݨا ضرور ݙسیساں اور سب کوں ݙسیساں کہ میں کیا کرنا چاہندی ہاں۔ میڈم، اساں اکثر و بیشتر ایہا چیز ہی ݙٹھی ہے کہ جݙݨ الیکشن تھیندا پیا ہوندا ہے، ووٹ گھنݨ واسطے ہر شخص ہک منشور گھن کے آندا ہے، بڑے بڑے دعوے، بڑے بڑے وعدے یقیناً لوگاں دے نال کریندن۔ آیا کیا بطور ایڈووکیٹ الیکشن توں ہٹ کے تساں کیا سمجھدے وے کہ او لوگاں دے وعدے کتنے پورے تھیندن یا صرف اور صرف او ڳلاں باتاں تک ہی رہ ویندن؟ جی، کجھ ایسے پریزیڈنٹ آئن ماشاءاللہ ہسٹری اچ جنہاں اپݨا ناں پیدا کیتا اور وداؤٹ کرپشن انہاں ٻہوں سارے کم وی کروائے۔ میں اتھاں ناں کوٹ نہ کریساں یقیناً، لیکن ہک ڳالھ آکھساں کہ اگر وکلا کاز واسطے کوئی اچھا کم تھیندا ہے تاں اوندے واسطے تاں اڳوں آوݨا چاہیدا ہے۔ سیکنڈ اے کہ ٻہوں سارے، جیویں تساں آہدے پئے ہو کہ کیا دماغ وچ آندا ہے اور کیا چیزاں، ٻہوں ساری ایسی چیزاں ہن، خواتین دے حوالے نال ہن، نوجواناں دے ہن، ٻہوں سارے بچے جیڑھے پہلے آ کے ہالے اتھاں جوائن کریندے ہن، انہاں دے معاملے اچ ہن۔ اور کجھ چیزاں ایسیاں ہن جیڑھیاں ساݙی اتھاں ٻہوں ساری، میرے خیال اچ او کچہری تساں وی ݙیہدے ہو، او انہاں تے عمل کرݨ دی ضرورت ہے۔ ٻہوں سارے میڈیکل دے پرابلمز ہن، وکلا دے ٻہوں سارا گورنمنٹ نال تے او تھیندا رہیا، لیکن او معاہدے اچ ہی رہ ویندے، انہاں کوں صحیح طرح کوئی شے ملدی نہیں۔ اور سیکنڈ میں اے ضرور آکھساں کہ گورنمنٹ لیول تک پہنچݨ واسطے وی ہک نیت چاہیدی ہوندی ہے۔ اور جیویں میں اڳے پہلے میں اپݨا ضرور ݙسیساں کہ ہک گورنمنٹ میں شروع اچ ہک اتھاں بار اچ چیمبرز بݨݨ واسطے پیسے ضرورت ہن، اور میں او گورنمنٹ لیول تے پرائم منسٹر کولوں گھن کے آئی ہاں، اور 2 کروڑ اتھاں ڈسٹرکٹ بار اچ ݙتے ہن اور 2 کروڑ ہائی کورٹ اچ۔ میں اوں ویلے عام جئی وکیل ہم، کوئی وݙی میں کوئی پریزیڈنٹ، میرے کول کوئی عہدہ کوئی نہیں۔ اگر میرے کول عہدہ ہوسی تے انشاءاللہ میں اپݨی بار دی خدمت واسطے، وکلا دے ویلفیئر واسطے میں انشاءاللہ ٻہوں سارے کم دماغ وچ وی سوچے ہوئے اور انشاءاللہ ڈسکلوز وی کریساں نیئر اباؤٹ الیکشن انشاءاللہ۔ میڈم، بڑا مشکل مقابلہ ہے تہاݙے سامݨے، کیونکہ ترے توں چار کینڈیڈیٹ سیم اسے سیٹ دی، یعنی حسرت تے، اور ہک پاسوں کلی عورت، تاں کیسا ایکوں کیویں ݙیہدے پئے وے، کیویں فیس کریندے پئے وے؟ اے جی ہݨ میرے خیال اچ اے تے محسوس کرݨا چاہیدا باقی لوگاں کوں کہ چار کینڈیڈیٹ ہن اور کلی ہک عورت، لیکن میں اے سمجھیندی ہاں کہ اگر مردانہ وار الیکشن لڑساں تاں انشاءاللہ جیت میری ہوسی۔ اچھا میڈم، میں کیونکہ پروگرام دے اساں آخر والے پاسے ویندے پئے ہیں، ہک توں ݙو بڑے اہم سوال۔ آیا کیا ہر شخص دا ہک منشور ہوندا ہے، ہک سوچ ہوندی ہے کہ اگر میں ایں منصب تے ٻہساں تے میں لوگاں واسطے اے کجھ کریساں، ہر شخص دی اپݨی ہک حسرت ہوندی ہے۔ تساں ݙسݨا پسند کریسو کہ آیا کیا اگر انشاءاللہ اللہ رب العزت تہاکوں کامیابی ݙیوے، ساݙیاں دعاواں وی تہاݙے نال ہن۔ اگر تساں بݨ ویندے وے تاں کیا تبدیلی آسی ملتان کچہری بار وچ؟ تبدیلی انشاءاللہ اے وقت ݙسیسی، اور میرا کوشش وی یہی ہے کہ تقریباً جتنے وکلا دے ویلفیئر دے کم ہن، او ضرور کرواواں۔ اور انشاءاللہ نیت صاف ہووے تے اللہ وی ساتھ ݙیندا ہے۔ اور انشاءاللہ میں کوشش کریساں کہ لوگاں واسطے کم کراواں اور انہاں دی ویلفیئر واسطے اور ایسے پروجیکٹ شروع کراواں۔ میں حالے ڈسکلوز نہ کریساں، لیکن میں اے امید رکھدی ہاں کہ میرے ٹینیور کوں انشاءاللہ اگر میں منتخب تھی ڳئی تے لوگ یاد رکھسن انشاءاللہ۔ ہر جیڑھے وی دور وچ الیکشن تھیندے ہن تے ہک آواز اٹھیندی ہے کہ اتنا کجھ انویسٹ کر کے ایں سیٹ تے، ایں منصب تے جیڑھے لوگ ٻہندے ہن، او جسٹ اور جسٹ ہک انہاں دا مطلب گیو اینڈ ٹیک ہوندی ہے تجارت واسطے۔ تساں ایں سوال کوں کیویں ݙیہدے وے؟ جی، میں تے اے سمجھنی ہاں کہ غلط ہے، کیونکہ بار دا پیسہ جیڑھا ہے، او بار دی امانت ہے۔ بار تے لڳݨا چاہیدا ہے اور نظر وی آوݨا چاہیدا ہے۔ میرا موٹو ایہو ہے، کیونکہ اساں پہلے ٻہوں ساری چیزاں فیس کریندے رہے ہیں اور وقت دی ضرورت وی ہے کہ کرپشن کوں ختم کیتا ونڄے اور اپݨے جیڑھے ادارے اچ ہے نا، بار اچ کجھ ایسا کم کیتا ونڄے جیڑھا وکلا دی ویلفیئر واسطے ہووے، نہ کہ اپݨی کمائی واسطے ہووے۔ ٻہوں سارے ایسے لوگ وی ملتان کچہری بار دے وچ آئے جیڑھے موٹر سائیکل تے آئے، الیکشن لڑے، الیکشن جتݨ توں بعد انہاں کول وݙیاں وݙیاں گݙیاں۔ انہاں لوگاں واسطے کوئی اچھا جیہا، سوہݨا جیہا پیغام، جیویں کہ تساں ݙسیا کہ اے امانت ہے وکلا دی، اے بلکہ میں ایویں کیوں نہ آکھاں کہ مدینۃ الاولیاء ملتان شریف دی عوام دی امانت ہے، کیونکہ عوام نے اتھاں آوݨا ہے تے اوں امانت دی خیانت کرݨا کیسا ہے؟ اے میں تے بالکل اے چیز دے خلاف ہاں۔ اور انشاءاللہ تساں ݙیکھسو کہ اے بار دا پیسہ بار تے ہی لڳسی، اور میں اوندا چیک اینڈ بیلنس، سارا حساب کتاب ݙکھا کے اگر میں منتخب تھئی اور اگر کوئی ایسا ساکوں فنڈز ملے تو میں انشاءاللہ اوندا اپݨا احتساب اپݨے توں ہی شروع کریساں۔ اے نہیں کہ ہک نویں روایت قائم کریساں، کیونکہ ساکوں وقت دی ضرورت ہے کہ کرپشن نہ کیتی ونڄے۔ کیسا رسپانس ملدا پیا ہے تہاکوں لوگاں دے نال ملاقات کرݨ دے وچ، ملݨ دے وچ؟ کیسا رسپانس لوگ ݙیندے پئے ہن؟ وکلا برادری کیسا رسپانس ݙیندی پئی ہے؟ یوتھ وکلا کیسا رسپانس ݙیندی پئی ہے؟ خواتین وکلا کیسا رسپانس ݙیندی پئی ہے؟ کیویں ݙیہدے پئے ہو تساں؟ نہیں، ماشاءاللہ رسپانس بہت اچھا ہے۔ اور سب توں پہلے تاں میکوں اپریشیٹ کیتا ویندا پیا کہ تساں اے بڑا بولڈ سٹیپ چایا۔ اڄ تک کوئی فیمیل ڈسٹرکٹ بار اچ، ہائی کورٹ بار دی تاں ماشاءاللہ کجھ خواتین بݨیاں ہن، لیکن ڈسٹرکٹ بار اچ اڄ تک کوئی نہیں بݨی۔ تے اوکوں اپریشیٹ کیتا ویندا پیا، اور لوگ تھوڑا تبدیلی وی چاہندے ہن۔ لوگ چاہندے ہن کہ ساݙا ادارہ جیڑھا ہے اوندے وچ کرپشن نہ تھیوے، اور میکوں اچھا رسپانس ݙیندے پئے ہن۔ انشاءاللہ انہاں دی مدد نال، انہاں دے ووٹ نال، انہاں دے تعاون نال میں انشاءاللہ اگر بݨ ڳئی تے میں انہاں دی امیداں تے پورا اترساں۔ میڈم، بہت شکریہ، بہت مہربانی۔ جھوک ٹی وی وسیب دی آواز نے ہمیشہ توں مظلوم لوگاں دی آواز کوں بلند کیتا ہے۔ کچہری دا میدان ہووے، سیاست دا میدان ہووے، ہمیشہ توں جھوک نے مظلوم لوگاں دی نمائندگی کیتی ہے۔ تاں جھوک دی نمائندگی کوں آپ بطور قانون دان کیویں ݙیہدے پئے؟ جی، ماشاءاللہ، بڑا اچھا سٹیپ ہے، اور اساں آپ کیونکہ سرائیکی ہیں اور ساݙا فیورٹ چینل ہے، اور لوگ جیویں ایکوں ݙیہدن اور ساݙی آواز تساں پہنچیندے ہو لوگاں تک، ہݨ ہی میری آواز پہنچسی۔ تے ٻہوں سارے وکلا جیڑھے پریکٹسنگ نہیں ہن، او نان پریکٹیشنرز ہن، او میرے ساتھ ݙیسن اور میکوں ووٹ ݙیسن۔ میں انہاں کول ریکویسٹ کریندی ہاں کہ چینج واسطے اور کرپشن فری معاشرے واسطے اچھے لوگاں کوں گھن آوݨا چاہیدا۔ ٻہوں شکریہ، ٻہوں مہربانی۔ جیویں کہ تساں خود یوتھ واسطے ہک پیغام ݙتا ہے، ہک پیغام میں آخری پیغام گھن کے تہاݙے کول اجازت چاہساں۔ آخر دے وچ، یعنی نوجوان وکلا واسطے یا جیڑھے لوگ اے سمجھدے نے کہ ہک اچھا کینڈیڈیٹ آوے، جیڑھا کہ بار واسطے، بار دے لوگاں واسطے، کالے کوٹ دے تحفظ واسطے کم کرے، انہاں لوگاں کوں کوئی پیغام ݙیوݨا چاہسو؟ جی بالکل، ماشاءاللہ، ساݙی نویں جنریشن بہت اچھی ہے۔ میں سمجھدی ہاں ساݙا فیوچر ہن، اور انہاں وچ بڑا جذبہ ہے اور بہت اچھے، ماشاءاللہ سچے ٻال ہن جیڑھے آندے پئے۔ انہاں کوں میں ایہو آکھساں کہ اپݨے آ کے ایں بار دی خدمت واسطے او ضرور اچھے کم وی کرن اور سب توں زیادہ اپݨی سٹڈی تے فوکس کرن اور اتھاں جیڑھا پریکٹس واسطے انہاں دے اپݨے جتنے وی کیسز واسطے تیاری ہوندی ہے، اوندی بھرپور تیاری نال او شامل تھیون۔ اور انہاں واسطے میں اے ضرور آکھساں کہ او آسن، ساݙا فیوچر ہن، اور انشاءاللہ او ٻال جیڑھے نا ساݙے واسطے وی، اور میں سمجھدی ہاں کہ انہاں کوں وی چینج چاہندے ہن، کیونکہ ٻہوں سارے نوجوان وکلا میکوں اے ڳالھ آکھی ہے کہ اساں چینج چاہندے ہیں۔ تے میں انہاں کوں ریکویسٹ کریساں کہ او چینج واسطے میرا ساتھ ݙیون۔ جی، ٻہوں شکریہ، ٻہوں مہربانی۔ جی ناظرین، جیویں کہ میں تہاکوں پروگرام دے آغاز دے وچ ݙسائی کہ ہسٹری دے وچ پہلی خواتین جیڑھی کہ صدر واسطے ملتان کچہری بار دے وچ الیکشن لڑدی پئی ہے، اور یقیناً اللہ رب العزت انہاں کوں کامیابیاں ݙیوے، اور کامیابی ہمیشہ اوں شخص دے پیر چمدی ہے جیندی نیت صاف ہوندی ہے۔ جیڑھا لوگاں واسطے کجھ کرݨا چاہندا ہے تاں یقیناً اللہ رب العزت اوندی غیب توں وی مدد کریندا ہے۔ تاں ناظرین، جڑے رہسو جھوک ٹی وی وسیب دی آواز دے نال۔ اپݨے میزبان رضوان حسین کوں انہاں الفاظاں دے نال ݙیسو اجازت کہ توں محنت کر، محنت دا صلہ ڄاݨے خدا ڄاݨے۔ توں محنت کر، محنت دا صلہ ڄاݨے خدا ڄاݨے، توں ݙیوا ٻال کے رکھ چا، ہوا ڄاݨے خدا ڄاݨے۔ اللہ حافظ، اللہ نگہبان۔